وهو أعظم من يوم الفطر ومن يوم الأضحى، إلى آخر الحديث، أو كما قال: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. حمد و ثنا توں بعد نہایت ہی واجب القدر والاحترام تشریف فرما معزز مکرم بزرگوں اور نوجوان بھائیو، دعا ہے اللہ رب العزت اڄ دا اے جلسہ، جلسہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اور ایندے اندر آپ تمامی دا تشریف فرما تھیوݨ، بندہ احقر اور افقر دی حاضری، بانی محفل صاحب دعوت محمد شہزاد عرف کالو، آپ دا جمیع خرچ اخراجات اللہ رب العزت اپݨی رضا واسطے قبول اور منظور فرماوے۔ آمین۔ دلاں دے راز اور نیتاں دے پندھ توں واقف و بے نیاز، جیڑھی دلی سک نال، آس امید نال پروگرام سجایا ڳئے، اللہ رب العزت او آساں امیداں اپݨی رحمت نال پوریاں فرماوے۔ آمین۔ اساں تساں ساریاں کوں دین دنیا دیاں نعمتاں اور دارین دیاں عزتاں اللہ رب العزت نصیب فرماوے۔ آمین۔ عزیزان گرامی، اللہ رب العزت دی لا ریب، بے مثل بے مثال کتاب قرآن مجید برہان رشید دے 28 سپارے دے 12ویں رکوع، سورۃ الجمعہ، رکوع ݙوجھا، اوندی پہلی آیت، آیت نمبر 9 کوں تلاوت کرݨ دی سعادت نصیب تھئی ہے۔ نال ہی مشکوٰۃ المصابیح، جلد اول، کتاب الصلاۃ، باب الجمعہ، صفحہ نمبر 120 توں نبی سائیں دا فرمان ذیشان وی تلاوت کیتے۔ دعا ہے اللہ رب العزت قرآن و سنت دی روشنی وچ میکوں صحیح معنی سبق سݨاوݨ دی، ول اساں سارے کوں اللہ رب العزت مردے ویلے تک قرآن و حدیث تے عمل دی توفیق عطا فرماوے۔ آمین۔ کجھ دیر پہلے محمد ظفر نورانی صاحب آپ کوں ترغیب، شوق اور تشویق ݙیندے پئے ہن کہ بندے کوں ذکر خیر دی محفل دے اندر پہلے آوݨا چاہیدے اور کوشش کرݨی چاہیدی ہے کہ اڳلی صف وچ ٻہوݨ نصیب تھی پووے۔ جلسے، جلوس، محفلاں دے وچ بلا شک پہلے آوݨا، پہلی صف وچ ٻہوݨا انسان دے حق وچ ٻہوں بہتر ہے، لیکن اے جلسے جلوس وچ ہوندے بندے دا سݙ بندے کوں۔ کوشش کیتی کرو جیں ویلے رب دا سݙ ہووے مسیت واسطے، اتھاں بندہ پہلے پہلے ہووے۔ اے چونکہ بندے سݙے بندے کوں، بندے کانڈھا ݙتے ایمان والے ایمان والے کوں، تے جیں ویلے رب کانڈھا ݙیواوے تے حی علی الصلاۃ فرماوے، حی علی الفلاح دے کانڈھے ݙیواوے، اذان فجر ہووے تے الصلاۃ خیر من النوم دے جملے وی خدا ودھواوے، اوں ویلے ٹائم آ واسطے ضروری ہے جو بندہ اوں کانڈھے کوں سݨ کے پہلی صف وچ ضرور آ ٻہوے۔ ہݨ جنہاں کوں کانڈھا محمد شہزاد ݙتے، اگر او دوست آ ونڄن، ٹائم تے آون، جلسہ سݨن، تے خوش تھیسی کہ یار میݙی تساں لڄ رکھی ہے، میݙا آکھݨ تساں بھوئیں تے نہیں سٹیا، میݙی ڳالھ تساں قبول کیتی ہے۔ جے بندے دا کانڈھا گھنو تاں بندہ خوش ہے، جے رب دی دعوت بندہ قبول کرے تاں خدا کتنی خوش ہو سکے۔ لہذا اے جیویں، چونکہ اساں تساں جیڑھے انسان تے مسلمان ہیں، تہاݙے سارے اندر رب دے صفتیں دیاں جھلکیاں موجود ہن۔ بندے وچ جلال ہے تاں رب دی ذات دا جلال وی ہے۔ اگر انسان وچ نرم مزاجی ہے، ترس ہے، تاں رب دی ذات کولوں رحمت موجود ہے پئی۔ لہذا بندہ جیں ویلے چنڳی چیز کوں پسند کریندے، اتھائیں بندہ سوچے کہ ہک ایمان والے ݙوجھے دے اتے اتنا خوشی دا اظہار کیتے، تے ایویں اگر بندہ رب دی رحمت دے نیڑے تے مسجد دی پہلی صف وچ پہنچ پوے، خدا کتنی خوش ہے۔ نماز جیڑھی پنج گانہ نماز پڑھدے ہیں یا جمعہ اساں ادا کریندے، نماز فرض پڑھݨا ٻئی چیز ہے، ٹائم تے آ کے پہلی صف وچ آوݨا، اے ول سعادت ٻئی چیز ہے۔ تہاݙے میݙے پیارے نبی سئیں فرمائے، جمعہ والی ݙیہاڑ جمعہ پڑھݨ واسطے جیڑھا بندہ سب توں پہلے تے پہلی صف وچ آ ٻہندے، اونکوں جمعہ دی حاضری وی نصیب تھیندی ہے، امام جاں، خطیب جاں چنڳیاں ڳالھیں سݨݨ وی اونکوں نصیب تھیندے۔ لیکن اوندے واسطے سعادت تے خوش نصیبی اے ہے کہ ہک بندہ تکڑا اٹھ چریا ہویا موٹا تازہ ونڄ گھنے بازاروں مُل، ول اونکوں اللہ دے ناں تے کوہے، اونکوں چھلواوے، ونڈیاں بݨواوے تے ولا ونڈواوے، تقسیم کراوے۔ جتنی رب دے ناں دے اتے اٹھ کوہݨ تے ونڈݨ والے کوں ثواب ݙیندے، اتنی ثواب خدا اونکوں ݙیندے جینکوں جمعہ دے ݙیہاڑ پہلی صف وچ ٻہوݨ تے نماز نیتݨ نصیب تھیندے۔ یعنی اے ہے سعادت۔ جلسے وچ وی پہلی صف وچ آوݨا اے وی اچھا ہے، لیکن جتھاں حضور دی خوشخبری تے اعلان ہے نا، اتھاں بندے کوں کوشش زیادہ کرݨی چاہیے۔ ہݨ آپ ݙسو، چنڳا اٹھ پلیا ہویا، تکڑا، موٹا، تازہ، 2، 2.5، 3، 4 لکھ روپے تک موجود ہے پیا۔ ہݨ 3، 4 لکھ روپے دی خیرات دا ثواب اگر بندے کوں نصیب تھیوے، پہلی صف جمعہ پڑھݨ واسطے، ٻیا کیا چاہیے؟ ہݨ اساں تساں مطلب ہے اڑیل جیہے لوگ ہیں، کمزور جیہے، صدقہ خیرات روزانہ نہیں سے کر سڳدے، سخاوتاں تاں میں کولوں اتنا زیادہ صادر نہیں تھیندیاں۔ تے چلو جمعہ آلی ݙیہاڑ پہلی صف وچ جو ٻہݨ نصیب تھی پووے، تاں حضور فرمائے، ایویں سمجھو جو اٹھ تساں رب دی رضا واسطے مُل گھدے، اونکوں کٹھے، اوندا ونڈیاں کرائے، رب دے ناں تے تقسیم کرائے، جتنی اٹھ ونڈݨ والے کوں ثواب ہے، اتنی ثواب اونکوں نصیب ہے جیڑھا جمعہ آلی ݙیہاڑ پہلی صف وچ ٻہہ کے جمعہ پڑھے۔ اور یقیناً او جمعہ دی مخصوص پہلی صف مسجد آلی، او کجھ دیر بعد بھریج ویسی، ول صف ݙوجھی the number ہے۔ حضور فرمائے، جمعہ آلی ݙیہاڑ ݙوجھی صف وچ جینکوں حاضری نصیب ہے، او ایویں سمجھے تکڑی ڳاں مینھ موٹی تازی، او مُل گھدی ہے، اوکوں کٹھے، رب دے ناں تے ونڈیس۔ تے جینکوں تریجھی صف وچ ٻہوݨ نصیب ہے، او ایویں سمجھے موٹا تازہ ٻکرا دمبا، او خرید کیتے، رب دے ناں تے اوکوں ونڈیس۔ تے جیڑھا چوتھی صف وچ آ پہنچے، او ایویں سمجھے کہ رب دے ناں دے اتے مرغی گھن کے کوہݨ تے ونڈݨ نصیب تھئی۔ تے پنجویں صف والے کوں ثواب اتنی ملدے جیویں ککڑ دا انڈا بندہ مُل گھن کے کہیں غریب کوں ݙے ݙے۔ تے ایں توں بعد چھیویں صف کولوں ثواب و انعام رک ویندے۔ اور تے فقط جمعہ دی حاضری دا ثواب ہے، او خرید والا ثواب ہے۔ یعنی پنج صفیں تک تاں خدا رحمت کوں وسیع کر ݙیندے۔ اٹھ ونڈݨ دا ثواب، کوہݨ ونڈݨ دا ثواب، ڳاں منجھ کوں کوہݨ دا ثواب، بھیݙ ٻکری کوں کوہݨ ونڈݨ دا ثواب، ککڑ ذبح کر کے غریبیں کوں گوشت ݙیوݨ، صدقہ کرݨ دا ثواب، پنجویں صف وچ ثواب ملدے۔ جتنی کوئی مرغی دا انڈا رب دے نام تے خیرات کر ݙیندے، چھیویں صف کولوں پور تے فقط حاضری ہوندی ہے، ثواب کائنی۔ نبی سئیں کولوں پچھا کہ کیوں اے پنجویں صف تک دا انعام خدا ݙتے تے چھیویں صف کولوں پور تے کیوں نہیں سی ݙتا؟ فرمایا، انعام ایہو طرح ہوندے، جتنی تہاکوں سک ہوسی، اتنی اوندی رحمت کوں چھک ہوسی۔ جے تساں سست تھیسو، پچھے خدا بھی رحمت دا پچھاواں تہاݙے کولوں ہٹا ݙیسی۔ جے تساں سک نال پہلی صف وچ آسو تاں ثواب ڈھیر، ݙوجھی وچ آسو ولا تھوڑا، تریجھی آسو تاں تھوڑا، چوتھی وچ آسو تاں تھوڑا، پنجویں صف وچ آسو ثواب مرغی دے انڈے دے برابر، چھیویں کولوں پور تے فقط حاضری لڳسی جو بندہ جمعہ پڑھ ڳئے، باقی او خیرات والا ثواب کائنی۔ یعنی رب رسول دے ذکر وچ پہل اڳوان بندہ جتنی حاصل کرے نا پہل، تے رب دی رحمت بھی اودوں پہل کرے۔ نبی سئیں فرمائے، جیڑھا ذکر خیر دی محفل وچ آوے تے پچھوں ونڄ ٻہاوے، اڳتے نہ آوے، او سمجھو رب دی رحمت دی خرید گھنݨا نہیں چاہندا۔ رب کوں رحمت دی خیرات ݙیوݨا چاہندے، اے بندہ رب دی رحمت دی ݙات گھنݨا نہیں چاہندا۔ جیڑھا بندہ ایں طرح دی، اے تاں جلسے ہن، اے تاں لازے پار دی، جیڑھی فرض ہے نا، اساں توجہ اتھاں ݙیوں کہ فرض ہک ٻہوں وݙا قرض ہے اور ٻہوں وݙا دین دا ستون ہے۔ جمعہ ہے، پنج گانہ نماز ہے پئی، اوندے واسطے تیں میں دی حاضری ٹائم تے اور یقینی ہووݨی چاہیے۔ اللہ رب العزت نے جتھاں خود فرمائے تکھے تکھے ٹر کے آؤ، ابہالے قدم چاؤ، جلدی آؤ، ذرا او حکم ݙے ݙے جو پاک رب نے کیا فرمایا۔ 28 سپارہ قرآن پاک دا، اوندے 12ویں رکوع دی پہلی آیت، سورۃ الجمعہ، رکوع ݙوجھا، آیت نمبر 9 ہے۔ پاک رب نے ارشاد فرمائے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ، جمعہ دی ݙیہاڑ ہووے تے جیں ویلے جمعہ دی پہلی بانگ تے اذان ݙتی ونڄے، رب فرمیندے، میں خدا تھی کے حکم ݙینا، کاروبار چھوڑ ݙے۔ وذروا البیع، بیع، تجارت، کاروبار، وپار، لین دین چھوڑ ݙے۔ دکاناں ہن تاں بند کر ݙیو، ڄٹاکی ہے تاں چھوڑ ݙیو، مزدوری ہے تاں ختم کر ݙیو۔ اور ملازمت تے نوکری ہے تاں اوں چیز کوں حالی رہوݨ ݙیو۔ ربا کروں کیا؟ فرمایا، فاسعوا الی ذکر اللہ، ابہلے ابہلے قدم چاؤ تے ساݙی مسیت آؤ۔ جمعہ دی حاضری یقینی بݨاؤ کہ میں خدا تہاݙے واسطے کانڈھا جمعے دا بھجوائے، لہذا ساݙے فرمان دی لڄ رکھو، تجارتاں، کاروبار، وپار چھوڑ کے جمعہ واسطے حاضر تھیو۔ ایں مجمع وچ کجھ اینجھے بندے وی ہوسن، خیریت the time تے تشریف گھن آن، لیکن جمعہ نصیب نہ تھیا۔ کجھ ہوسن ایہو جہے، مطلب اے ہے کہ انسانی دوستی نبھا ڄاݨدن، پر رب دے فرمان تے عمل نصیب کائنی۔ ہݨ جملہ ہک سݨ، جیکوں جمعہ نصیب نہیں تھیا، حالانکہ ٹھیک ٹھاک کھاندا پیندا، ٹردا پھردا، اڑدا ٻہندا، صحت مند تھی کے، کلمہ پڑھدا مسلمان، عقل مند، ذہین فطین تھی کے، جیکوں جمعہ نصیب نہیں تھیا، اوکوں سمجھݨا چاہیدے کہ اوندے کولوں نقصان کتنی تھی چکی۔ میں ہک حدیث پاک پڑھݨا چاہنا، مشکوٰۃ المصابیح، جلد اول، کتاب الصلاۃ، باب الجمعہ، صفحہ 121 تے حدیث پاک موجود ہے۔ سیدنا عبداللہ بن مسعود سارے آکھسو رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندن، نبی سوہݨے ارشاد فرمائے، لقد ہممت ان آمر رجلا۔ نبی سوہݨے فرمائے، میں نبی دا دل آہدے، ݙیہاڑ ہووے جمعہ دی، اذان ڳئی ہووے تھی، تکبیر ڳئی ہووے اکھیج، صفاں ہوون تیار، میں نبی مصلے تے آ چکا ہوواں جمعہ پڑھاوݨ واسطے۔ حضور فرمائے، میݙا دل آہدے کہ جمعہ آپ نہ پڑھاواں، کہیں ٻئے کوں مصلے تے کھڑاواں۔ تے میں ونڄ کے جھاتی پاواں ایمان والے دے گھراں وچ، او کون ہے دلیر جیڑھا رب دے ݙو کانڈھے سݨ کے اٹھویں ݙیہاڑ وی رب نال الاوݨ نہیں آیا؟ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ میݙے وݙے پاک نبی دا پیارا جلال والا فرمان، غصے والا فرمان۔ فرمایا، دل آہدے میں نبی دا، جمعہ دی ݙیہاڑ ہووے، اذان تھی ڳئی ہووے، تکبیر اکھیج ڳئی ہووے، صفاں تیار تھی چکا ہووے، میں نبی مصلے تے پڄ چکا ہوواں، میں چاہندا ان آمر رجلا، میں نبی جمعہ خود نہ پڑھاواں، کہیں ٻئے کوں مصلے تے کھڑاواں، ول ونڄ کے جھاتی پاواں ایمان والے دے گھراں وچ۔ کون ہے ایمان والا مرد جیڑھا اٹھویں ݙیہاڑ وی رب دے ݙو کانڈھے سݨ کے جمعہ پڑھݨ نہیں آیا؟ فرمایا، میں نبی دا دل آہدے، احرق بیوتہم، اوں بندے کوں، اوندے ٻالیں کوں، اوندے گھر کوں میں نبی اپݨے ہتھ نال بھا لا ݙیواں۔ اتنا حضور ناراض ہے۔ فرمایا، احرق بیوتہم، میں نبی دا دل آہدے اوں بندے کوں بھا لا ݙیواں، اوندے ٻچیاں کوں وی ساڑ گھتاں، اوندا گھر وی سڑ ونڄے۔ یعنی حضور دا جلال ݙسیندے، جئیں ڄاݨ ٻجھ کے جمعے کوں کنڈ کیتی، او بندہ دھرتی تے ٻہوݨ دے ݙا دا نہیں، او بھا لڳݨ دے ݙا دا۔ جس گھر دا بندہ جمعہ نہیں پڑھدا، حالانکہ ٹھیک ٹھاک ہے، او گھر سڑݨ دے ݙا دا۔ اور جئیں جائیداد کٹھی کیتی تے جمعے کوں کنڈ کیتی، او جائیداد نہیں، بھا لڳݨ دے ݙا دا۔ یعنی کہ حدیث اے ݙسیندی ہے کہ جیڑھا بندہ اٹھویں ݙیہاڑ وی رب نال الاوݨ نہیں آیا، یار اٹھویں ݙیہاڑ جیڑھا بندہ ݙو کانڈھے سݨ کے، جمعہ واسطے ݙو اذاناں ہن، اے ݙو کانڈھے ہن، ول نال تریجھا کانڈھا تکبیر وی ہے۔ ترائے تکبیر، مطلب اے ترائے اذاناں سمجھ، اے تکبیر کوں شریعت اذان ڳݨدی ہے۔ ترائے کانڈھے، ترائے پیغامات، ترائے سنیہے رب دے سݨ کے وی جیڑھے بدبخت کوں جمعہ نصیب نہیں تھیندا۔ حضور فرمائے، میݙا دل آہدے میں اونکوں، اوندے ٻالیں دے گھر کوں بھا لا ݙیواں۔ حضور نے بھا لوائی نہیں، لیکن او بندے دے گھر وچ سکون تے برکت کائنا ہوسی۔ اتنا ناراض جو ہن پاک نبی سئیں، او تاں رحمت للعالمین ہی ہے۔ آپ دی رحمت ہے کہ آپ نے گھر کوں بھا نہیں لوائی، ورنہ او بندہ، اوندے ٻال ٻچے، گھر سکون دے ݙا دا کائنی جیکوں جمعہ نصیب کائنی۔ لہذا جمعہ دی حاضری یقینی ہونی چاہیے۔ اور تساں ڄاݨدے وے، عید الفطر یا عید الاضحیٰ، او ݙو عیداں جیڑھے ہن، شوال والی عید تے ذوالحج والی عید، او ݙوہیں عیداں بلا شک روا ہن۔ نبی سئیں فرمائے، ساݙے کولوں پچھو تاں جمعہ اوندا ہی بادشاہ ہے۔ ان یوم الجمعۃ سید الایام، لفظی معنی ہے بے شک جمعہ تمام ݙینہاں دا سردار ہے۔ بے شک جمعہ تمام ݙینہاں دا سردار، اے پاک نبی دا پاک فرمان ہے۔ سبحان۔ فرمایا، ان یوم الجمعۃ سید الایام، تمام ݙیہاڑیں دا سردار جمعہ ہی ہے۔ فرمایا، وهو أعظم من یوم الفطر ومن یوم الاضحیٰ۔ نبی سائیں فرمایا، عید الفطر وی واہ واہ ہے۔ میں نبی توں پچھو تاں جمعہ اوندا ہی بادشاہ ہے۔ جمعہ عید الفطر دا وی بادشاہ۔ وهو أعظم من یوم الاضحیٰ۔ عید الاضحیٰ، قربانی آلی عید، موٹی ٻولی ٻولوں، جتھاں چھری آوݨی ہئی تائیں میں دی ڳچی تے، تے خدا تائیں میں کوں پسݨ کولوں بچائے۔ تیݙے ساݙے سر دی آئی خدا ݙنگر کوں چوائیے۔ تیݙے میݙے دھیریں تے پتر پسݨ توں بچ ڳئے۔ ٻہوں وݙی خوشی ہے جو جانور دی ڳچی تے چھری آ ڳئی۔ حضور فرمائے، او خوشی دا سماں ہی واہ واہ ہے، پر میں نبی کولوں پچھو تاں جمعہ اوندا ہی بادشاہ ہے۔ سبحان اللہ۔ اتنا حضور جمعے دے بارے ارشاد فرمائے، وهو أعظم من یوم الاضحیٰ۔ ذرا سوچو، اے تاں کہیں منہ والے دا منہ ہے جو کسݨ توں بچ ڳئے ہیں، ورنہ ہاسے کوہیجݨ دے نال۔ مطلب، اساں اپݨے کردار ڄاݨدے ہیں نا، کیا ہے ساݙی بݨی ہوئی رب نال، کیا ہے ساݙے وچ سنت رسول دی اتباع۔ ہر بندے کوں اپݨی دنیاوی خواہشات دین والے پاسے گلہ نہیں تھی ونڄے گا۔ اے تاں اللہ دا کرم سمجھو، پاک نبی دا واسطہ ہے جو کسݨ توں بچ ڳئے۔ ول رب چاہوے ہا تاں تیݙے میݙے پتر وی کوہا سڳدا ہا۔ جیڑھا خدا حضرت ابراہیم علیہ السلام دے ہتھ تے چھری پوا کے اوندے پتر اسماعیل دی گردن تے چھری چلوا سڳدا، او میں جیہے بیکار دے پتر حکم ݙیوے تاں خدا کوہا سڳدا۔ لیکن اے نبی دی ذات دا واسطہ کم آ ڳئے کہ رب نے تیں میں کوں کسݨ کولوں، اولاد دے ذبح تھیوݨ کولوں خدا بچا کے تیݙے میݙے ڳچی گردن تے آوݨ والی چھری خدا ݙنگر دی گردن تے رکھوائی۔ اے بڑی خوشی ہے جو کسݨ توں بچ ڳئے۔ حضور فرمائے، تہاکوں اے خوشی ہے جو انسان کسݨ توں بچ ڳئے، ساکوں خوشی ہے جو ایمان والا جمعہ پڑھ ڳئے۔ سبحان اللہ۔ یعنی ساکوں اوندے کولوں ودھ۔ اور اگر ایکوں شرعی لحاظ نال ݙیکھو نا، عید الفطر یا عید الاضحیٰ، اے جیڑھا ݙو عیداں ہن سال دیاں، جیڑھا عیداں پڑھدے ہیں، او سمجھو رحمت دیاں خریداں ہن۔ اے نماز پڑھݨا سمجھو اے خرید گھنݨ ہے۔ عید الفطر تے عید الاضحیٰ، او ݙوہیں رحمت دیاں خریداں ہن، لیکن کانڈھا کائنی۔ عید کوئی ہووے، اوندے کول پہلے اذان وی کائنی، تکبیر وی کائنی۔ تے جمعہ خیر نال ݙو اذاناں تے ہک تکبیر۔ اتھاؤں اندازہ لا، اتھاں ان کانڈھا وے ٹائم تے پہنچے، اتھاں کانڈھا آیا ہی نہیں۔ ݙو کانڈھے تے جی تکبیر، ذرا سیاݨا تھی۔ کیڑھی دنیا وچ رہندا پیا؟ کیڑھے جہان وچ زندگی ودا گزرینیں؟ جتھاں کانڈھا نہ ہا تیکوں، اتھاں ٹائم تے آئیں۔ واسکٹ ملا کے، سدھی ٹوپی چمکا کے، نیروزی دا کھڑکار مچا کے، کاٹن کوں پھوت ݙے کے، اتھاں نویں جوڑے، نویں سوٹ، پڳوں پٹکے پا کے آئیں۔ بغیر کانڈھ اتھاں آ کے ٹائم تے حاضری ݙتی تے خدا جتھاں ݙو کانڈھے تے ݙٹھی تکبیر بھیجی، اتھاں نصیب ہی نہیں ہوندی حاضری۔ ݙسا جڳ تے جیوݨ دا فائدہ کیا ہے؟ جتھاں کانڈھا نہ ہا، اتھاں پہنچ ڳئے، جتھاں ترائے کانڈھے، اتھاں آندا ہی نہیں۔ اپݨے آپ کولوں پچھاں کہ تیکوں ہمسایہ ٹر کے ترائے کانڈھے ݙے ونڄے، توں اوندی خرید تے نہ ونڄے، تے دور کتھائیں خرید ہووے، ان کانڈھ ونڄ دھرنا ݙیوے، پرلا کیا آکھسی؟ یار میں ٹر آیا، ترائے کانڈھے ݙتے، میݙے کولوں تے نہیں آیا، اتھاں بغیر سݙے پہنچ ڳیا ہاں۔ تے ݙیہاڑے قیامت دے عیداں تے جمعے آلا پوون، کیا جواب ݙیساں؟ عیداں آلا میں رب ایندے کول پچھ، اساں ایکوں سݙوایا نہ ہا، ساݙے کولوں آندا ہا، عیدگاہ وچ ماندا نہ ہا۔ تے جمعہ کے ربا ترائے کانڈھے ݙیوائے ہمیں نظر آندا نہ ہا۔ لہذا عیداں کولوں ودھ فکر جمعہ دی کرݨی چاہیے۔ تے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، میری امت دے پنج بندے تے جمعہ کائے نہیں، باقی سارے تے ہے۔ کتنے بندے تے جمعہ؟ یعنی پنج بندے کوں چھٹی ہے، او جمعہ نہ پڑھے۔ چھیواں کوئی ایجھا کائنی جیکوں چھٹی ملے۔ او میں پنج بندے ڳݨداں، آپ یاد رکھو، اگر تیرا ناں انہیں پنجیں وچ ہے تاں میں تیکوں کائنی آکھیا۔ جے تیرا ناں پنجیں وچ کائنی تاں پر سمجھ ساری گفتگو قرآن حدیث دی تیرے نال ہے تے میرے نال۔ کتنے بندے تے جمعہ کائنی؟ پنج نا۔ نمبر 1، صبی۔ حضور فرمایا، میری امت دا بچہ جیڑھا حالی بالغ کائنی، چھوٹی عمر دا ہے، ایکوں آکھو نبی آہدا پئے، توں کوشش نہ کر، تیرے تے جمعہ کائنی۔ حالی ٻال ہے، بالغ کائنی تھیا، اوویں سیاݨا سا وݙا ہے، سمجھدار ہے، لیکن حالی جوان کائنی تھیا، بچہ ہے۔ اوویں پڑھ گھنے تاں واہ واہ ہے، جے پڑھݨ نہ آوے، نہ خدا ناراض تھیندے، نہ مصطفیٰ ناراض تھیندے۔ بچے دے اتے جمعہ، اے جیویں مطلب ہے، اے موجود ٻیٹھے مسلمانیں دے ٻال، انہیں ٻالیں دے اتے جمعہ فرض کائنی، ہک ٻال تے جمعہ فرض کائنی۔ ݙوجھا، مریض ہن، جیڑھا بیمار ہے، لاچار ہے، پاسا نہیں ولا سڳدا، چھوٹا وݙا وضو وچ پیا ویندے، ٹکر تک نہیں بھن سڳدا، آسرا سہارا ݙیوݨ والا کائنی۔ حضور فرمائے، میݙے امتی کوں آکھو مونجھا نہ تھی، تیݙی حاضری لڳ ڳئی، توں نہ آو، اساں راضی ہیں۔ مریض تھی ڳیا، کتنے بندے تھی ڳئے؟ ݙو، ٻچہ اور مریض، تریجھا مسافر ہو، جیڑھا وطن کولوں دور ہے، پردیس ہے، اور جمعہ دور ہے، شہر دور ہے، او جمعہ والی جاہ تے نہیں ونڄ سڳدا، مسافر ہے، سفر تے روانہ ہے۔ حضور فرمائے، جتھاں اساں چار رکعتیں کوں ݙو پڑھوائے، ایکوں جمعہ دی چھٹی ہے۔ کیونکہ مسافر چار کوں کتنی پڑھدے؟ ݙو پڑھدے، او رعایت، شرعی لحاظ نال اوکوں رعایت ہے۔ لہذا حضور فرمائے، مسافر کوں وی آکھ ݙیو، توں ماندا نہ تھی، جے جمعہ نہیں پڑھ سڳیا تاں تیرے تے ناراض کائنی۔ چوتھا ہے پیا غلام، کہیں دور وچ حضرت انسان ایویں وکدا ہا بازارے وچ جیویں مال وکدے منڈیاں دے اتے۔ اوکوں آہدن غلام۔ اڄ کل او دور کائنی۔ اڄ کل او دور، غلامی دا دور پتہ کہیں ویلے شروع تھیندے، جیویں اسرائیل ظالم نے تیݙے میݙے مسلمان فلسطینی بھائی تے ظلم کیتے۔ فلسطین دے مسلماناں تے جیویں اسرائیل نے ظلم کیتے، اگر مسلم امت تیار تھی پوندی، جہاد وچ آ ویندے، اسرائیل کوں پکڑ کے مار گھتے یا جیڑھے بندے ہن تے قید کر کے ایݙے ہی گھن آوے، او ہن غلام۔ اے ٻئے نوکریں کوں غلام نہیں آہدے۔ اے مطلب اے چھپر ٻاہ ݙے تے بھوئیں سنگھ ݙے تے مالشی کرو تے مطلب اے نوکر تے ملازم تے اے جیڑھے ہن نا، اے نوکر کائنی، او اپݨے آپ کوں سمجھدے نوکر ہن، خدا انہاں کوں بݨایا آزاد ہے۔ چاہ دی پیالی تے بوتل دے ہݙکے تے رہوݨ والے شودے ہن کائنا غلام، او ذہنی غلام۔ انہاں کوں رب نے بݨایا آزاد ہے، لیکن او مجبوری ہے جو کھاوݨی ٻئے کولوں کرائی ہے، اپݨی محنت مزدوری کرݨی کائنی۔ اے شودے ذہنی غلام ہے۔ تے ایہو جہے بندے دے بارے ظفر فریدی آہدے، لکھ وار زمین آسمان رلاؤ، وت ول وی بے شک دل ویندے۔ اے ڈھیر وسیع ہے عرش کنوں، ہر قید توں ٻاہر نکل ویندے۔ نہ در در دل کوں ہیلکا کر، اے در در پنݨ تے ہل ویندے۔ ایکوں گھن ڄل ظفر مدینے وچ، جتھاں منگݨ توں پہلے مل ویندے۔ سبحان اللہ۔ تساں دائیں بائیں توجہ کرو، جیڑھا شودا چاہ دی پیالی دے اتے، بوتل دے اتے، کڑھائی، مٹن، بیف، چکن، چائنی بریانی تے پلیا کھڑے، جیڑھا شودا ٻئے دے شوربے کھا چکے، ہر ویلے ایکوں تھوڑے آسن تے ٻہوں آسن۔ اے ایویں گھمسی جیویں ہوا جھولݨے وچ اݙردے ککھ پترے گھمدن، جو ساکوں کون ٹکر کھویسی۔ ایں شودے کوں اپݨا ٹکر کھاوے تاں ہضم نہیں تھیندا۔ اے ہر ویلے ٻئے دے ٹکر کوں تکیسی تے در درسال پھرسی، لندھا تے لوسی بݨسی، سکھ تے عزت دا ساہ نصیب نہ تھیسی۔ تے جئیں اپݨے ٹکر سکے تے رکھے کوں سب کجھ سمجھے، او الیسی تے آواز گرج ہوسی، ݙیکھسی تاں اکھ اچ حیا دی سلائی۔ نہ اوندی پڳڑی کوں کوئی مُل گھن سڳدے، نہ اوندی عزت دا کوئی خریدار بݨ سڳدے۔ حق حلال دی مزدوری کافر دی وی جائز ہے، مزدوری کافر دی وی جائز ہے۔ ٹی سی تے غلامی تے چمچہ گیری مسلمان دی وی حرام ہے۔ مزدوری کرݨی پووے، یہودی کولوں کر گھن، عیسائی کولوں مزدوری کر، تغاری چا، مستری ہئی تاں نوکری کر۔ مزدوری کافر، گران، یہودی دی وی جائز ہے۔ ٹی سی، چاپلوسی، چمچہ گیری، اے مسلمان دی وی حرام ہے۔ نبی صاحب فرمائے، احثوا فی وجوہ المداحین التراب۔ نبی صاحب فرمائے، جیڑھا خوشامد کر کے ٹکر کھاندے، میں نبی دا دل آہدے ایندی ٻوتھی پٹ کے اتنی مٹی بھر ݙیواں، قیامت تک الا ہی نہ سڳے۔ خدا ݙتی ہئی زبان جو میری تعریف کر، اے اپݨی زبان نال لوکیں دا خوشامد ہو رکھا ہے۔ استغفر اللہ۔ لہذا غلام کیکوں آہدن کہ اسلام تے کفر دی جنگ چھڑ پوے، اسلام تے کفر دی جنگ چھڑ پوے، مسلمان ونڄن جیت، کافر ونڄن ہر۔ او جیڑھے مرد ہوسن، اساں انہاں کوں پکڑ کے گھن آسوں، او ہوسن غلام، تے ہنیں دیاں عورتاں ہوسن لونڈیاں۔ تاں حضور فرمائے، غلام تے جمعہ کائنی۔ ڳالھ یاد ہے، بھل ڳئی ہے؟ سبحان اللہ۔ ٻچے تے جمعہ، مریض تے جمعہ، مسافر تے وی کوئی نہیں۔ تے چوتھا بندہ ہے غلام، غلام تے وی جمعہ۔ ایں ٹائم اگر کوئی بندہ کہیں مسلمان دی دکان دے اتے 8، 10 گھنٹے ڈیوٹی ݙے، مالک چھتا تے ظالم، آہدے جمعہ پڑھݨ نہیں سائیں، نماز دے ٹائم دی کوئی مت چھٹی نہ ݙیساں۔ ول بندے کوں چاہیدے او چابی ہے تے بھاویں جو کجھ ہے، او چا کے آکھے، حضرت صاحب، ٹکر خدا ݙیسی، فرض نہیں لکھݨا۔ سبحان اللہ۔ اوں غلام کوں اجازت جو کہ اے مُل خرید۔ اے جیڑھا نوکر تے ملازم ہے پیا، اے خریدار، خریدا ہویا کائنی۔ لہذا ایکوں جمعے دی چھٹی کائنی۔ بھاویں اوندی تنخواہ لکھیں وچ ہے، بھاویں کروڑیں وچ ہے، فرض کوں کھنا کے ٹکر ڳولݨا حرام ہے۔ اور میں ہک حدیث پاک دا مقولہ ہے عربی دا، ہوندا انتہائی احتیاط نال میں عرض کرݨا چاہنا، الدنیا جیفہ وطالبها کلاب، جیندا معنی ہے دین کوں کنڈ کر کے دنیا کوں جئیں ڳولے او کتا ہے۔ کیں کوں کنڈ کر کے؟ دین کوں کنڈ کر کے پیسے تے دنیا دی ڳول اچ رہوݨ والا ایویں ہے جیویں جھوڑ دے اتے ونڄ کے کتا اپݨی خوراک ڳولݨ والا ہے۔ دین کوں کنڈ نہیں کرنی چاہیے۔ دین ہمیشہ دین ہے، شریعت شریعت ہے۔ ایندی خاطر تاں بڑے بڑے لوگیں گردناں کٹوائے، بڑے بڑے لوگیں پتر کوہائے، بڑے بڑے لوگیں اولاد دے نذرانے پیش کیتے۔ ایں دین دی خاطر تاں لوگیں گھر قربان کیتے۔ وسدے رسدے گھر صحابہ دے مکہ المکرمہ دی سرزمین تے دین واسطے قربان کیتے۔ حضور دی پیاری اہل بیت، توں میں مدینہ ݙیکھݨ واسطے سکدے ہیں، حضور دی اہل بیت اتھوں وی جھوک لݙائی ڳئے، فقط دین دی خاطر۔ لہذا دین کوں پہلے سمجھ، دنیا تیرے نال رہسی۔ جے دین کوں کھڑا کے دنیا توں ٹرسیں توں یا میں، ول مسلمان تاں جتھ، انسان تاں جتھ۔ حضور فرمائے، او انسان کتے وچ شامل ہے، انسان ہے ہی نہیں۔ دین ہمیشہ دین رکھ، شریعت کوں شریعت سمجھ۔ پیسہ تھوڑا یا ݙوڑا، ایندی خیر ہے، پر دین وچ کوئی مطلب ہے کہ لچک تے کوئی دھبا نہ ہو۔ دین مضبوط ہووے، شریعت پکی ہووے، کیونکہ دنیا تاں اتھائیں کم آسی تے دین قیامت دے سجھ ابھرݨ تک کم آسی۔ دنیا اتھائیں ہوئے، کہیں بندے کوں پیٹ اتھائیں وی دنیا کم نہیں آندی۔ کجھ ایجھے بندے وی ہن کہ چمچ نال جو کھیر سٹن، واچھے کول ٻہہ کے اوہو گھٹ پی نہیں سڳدے۔ دنیا تاں اتھائیں وی کم نہیں آندی۔ اوں ݙیکھو حضرت دے 2 مربعے کماد، لیکن بدنصیب ہے جو مٹھی چاہ ہی نصیب کائنی۔ ایویں ہے یا کوئی؟ مطلب ہے کہ نہ مٹھا بھت، نہ چاول، نہ مٹھی شے، کیا ہے سی میکوں شوگر ہے، بلے تیکوں ولٹیسی تاں سہی، جو اشور کہنے ݙیندا۔ اگر بندہ ٹائم تے 20واں کڈھ غریب دی تلی تے رکھ ݙیوے تاں امید ہے نوبت نہ آسے۔ اے دنیا تے اتھائیں وی کم نہیں آندی۔ مطلب اے ایسے بندے، تساں وی ݙٹھے سکرات لڳدی ہے جئیں ویلے، کھڑ ویندی ہے روح، اڑ ویندی ہے روح جئیں ویلے، نہ مردے نہ جیندے۔ پچھے چمچی نال جو کھیر سٹو تاں واچھے کول ٻہہ ویندے، پیوݨ نصیب نہیں تھیندا۔ دنیا جئیں ویلے انسان، مطلب اے کہ ٹائم مک ونڄے یا تقدیر الہی دا فیصلہ آ ونڄے، دنیا تاں اتھائیں وی کم نہیں آندی۔ لیکن حضور فرمایا، مر کے قبر اچ بعد پہنچسی، دین تیری انتظار اچ پہلے آیا کھڑا ہوسی۔ سبحان اللہ۔ يتبعه أهله وماله ويبقى معه عمله۔ حضور فرمائے، تیرے نیک عمل، نیک کرتوت، نیک کردار تیرے نال قبر اچ قیامت تک رہسن، تے جتھاں توں ویسیں، توں پچھوں ہوسیں، نیک اعمال تیرے اڳوں ہوسن۔ تاں واسطے جیڑھی شے ہمیشہ اڳوان ہے، اوکوں اڳوان رکھو۔ دین اڳوان، دنیا پچھوں ہے۔ ایکوں ہمیشہ سمجھو۔ خیر، واپس آندے، کتنی بندے دے جمعہ کائنی؟ پنج۔ پنج ہوتے ہیں۔ نمبر 1 ٻال، مریض اور مسافر، چوتھا ہے غلام، پنجواں کون ہے؟ امرأۃ، عورت۔ عورت اتے وی جمعہ فرض کائنی۔ اے چونکہ چادر چار دیواری، ایں گھر وچ رہوے، آندے جاندے کتھائیں غیر دی نگاہ ایندے چہرے یا ایندے برقعے تے نہ پئے۔ عورت جتنی نیک ہے، نیکوکار ہے، بھاویں 70، 80 سال اوندی عمر ہے، حکم ہے کہ جمعے واسطے مسیت تک نہ آوے، گھر ٻیٹھی رہے۔ ہݨ ہیں ڳالھ اگر صحیح معنی سوچو تے غور نال سوچو، جیڑھی تئیں میں دی مسلمان عورت نماز واسطے مسیت تک نہیں آ سڳدی، تے بوچھݨ مونڈھے تے رکھ کے بازار اپݨی مرضی نال ونڄ سڳدی ہوسی؟ بوچھݨ کوں تاں اڄ فیشن بݨایا ویندا پیا۔ او جیکوں کجھ عرصہ انگریز پالے، انگریز جیکوں کجھ عرصہ پالے، بڑے نوبل انعامات ݙتے نے، او ملالہ یوسفزئی۔ او مطلب اے جہنمن عورت، اوندے بیان سݨی بس نوجوان، پتہ اوں کیا آکھیا کہ نکاح دی ضرورت کیا ہے، بندہ بھائیواری رکھ گھنے۔ پارٹنرشپ، مطلب بندہ مشارکت رکھ گھنے، کیا ضرورت ہے عورت کوں پابند تھیوݨ دی؟ انگریز ایویں کہیں کوں مول نہیں گھندا، اوکوں پتہ ہے جو وکݨ والے کیڑھے ہن۔ ہݨ ہے مسلمانیں دی خبیث دی ٻچی، لیکن بیان کے جیڑھی کر ݙیندی ہے کہ کیا ضرورت ہے عورت کوں پھسݨ دی، کتھائیں اڑݨ دی، ہک گھر اچ ٻاہوݨ دی؟ او بھائیوالی رکھ گھنے، اوندی مرضی جتھاں ودی رہوے۔ ہݨ ہے مسلمانیں دی دھی، انگریز دی جھولی وچ ٻہہ ٻہہ کے اے ہݨ بیان ایجھے کھڑے آندے۔ حضرت صاحب، توں اساں سیاݨے تے ہوں، اساں تساں اپݨے پاک رب دے پاک گھر واسطے وی چندہ ݙیندے ہوئے 10 آلا نوٹ پکڑیندے ہیں، کوشش کرے کہ 20 آلا تھڑکیا نہ ونڄے۔ اساں تساں مسیت کوں چندہ ݙیندے ہوئے وی 10 آلا نوٹ 20 آلے دی کوشش کرے کہ نہیں، او ٻاہر نہ کر ونڄے۔ تے اساں رب دے گھر واسطے 20 مسے ݙیندے ہیں، تے انگریز دا چتر لڳے جو او پیسے تیرے سارے ٻالاں تے خرچ کھڑا کرے۔ کیا ضرورت ہے؟ سوچݨ دی ڳالھ ہے یار، اساں اپݨے ٻالیں کوں قرآن پڑھاؤں تاں مطلب ہے کہ اساں اپݨے امام صاحب استاد دی خدمت ہی مشکل کرینے۔ او عید تے کوئی ہک ہک سوٹ ݙے ݙتا، کوئی مٹھائی دا 100، 200 کوئی ڈبہ پیش کیتا۔ اساں اپݨے پتریں کوں قرآن پڑھیندے ہوئے we face ݙیوݨ استاد کوں گوارا نہیں کریندے۔ تے جیڑھی غیریں دی تعلیم تیݙے ٻالیں دی پرلے پئے فیس کھڑے بھریندے، انہاں کوں خوشی ہے۔ اے ساݙی ضرورت ہے سوچݨ دی۔ اللہ رب العزت مسلماناں کوں غیرت، حمیت، دینداری نصیب۔ آمین۔ خیر، ڳالھ طویل تھی ویسی۔ میں واپس آنا، کتنے بندے تھی چکے ہیں؟ پنج مکمل تھی چکے ہیں کہ عورت اتے بھی جمعہ فرض ہے۔ دوبارہ پنج بندے کردے پئے، چھوٹے ٻال اتے جمعہ فرض کوئی نہیں، مریض تے بھی جمعہ فرض، مسافر تے بھی کوئی نہیں، غلام تے بھی کوئی نہیں، عورت تے بھی کوئی نہیں۔ ہݨ تساں جیڑھے سیاݨے تشریف فرما ہو، بزرگ بالغ عاقل ہو، تے میں جیہاں بیکار اگر تئیں میں کوں جمعہ ہی نصیب نہ تھیوے، ولا سوچیں جو تیرا ناں کیڑھے خانے اچ ہے۔ ٻال تاں توں ہے کائنا جو تیݙے چہرے تے ݙاڑھی موجود ہے۔ ݙاڑھی نہ ہی ہووے تے چھی چار تے مچھاں تے چس بݨائی کھڑیا ہوسن۔ او ٻئی ڳالھ ہے، کجھ بدبخت ہے جے ہن، ݙاڑھی روح نہیں ݙیندی، مچھاں رکھیندے کائنا۔ تے میں کہوں نا درخواست ݙتی آ ونڄے تاں ٻال ڄݨن تاں خدا تے عورت بݨا چھوڑے۔ مطلب اے کہ توں ضرور تو تماشا بنا نہیں، پہلے تاں ݙاڑھی رکھ نا۔ جے اے ہی تیکوں نصیب ہے نہیں، پھر ݙو چار لیکے مچھیں تے رکھ۔ پتہ لڳے جو باقی ڄݨا ودے اور مرد ودے۔ نہ ݙاڑھی نہ مچھاں۔ تے میں کہ اگر ٻال ڄݨݨ دا روح آوے تاں ہوں ویلے ازل کولوں خدا کوں آکھی آوے، پریشانی کیا ہے؟ ناراض تھی ڳئے ہو؟ اے کہ بڑے عجیب سٹائل چلدے پئے۔ کیونکہ انہیں اے نہیں ݙیکھݨا کہ ساݙے نبی دی ذات the ideal کیا، انہیں اے ݙیکھݨے جو انگریز کیویں رہندا۔ ولا کل او مطلب اے ہے کہ کریماں جنہاں عورتاں تے خسرے بھی بمشکل استعمال کریندے تے نوجوان انہاں کولوں بھی ݙو ہتھ پاوݨ تے ڳئے۔ مہربانی کرو یار، خدا جیں ویلے مرد بݨا ݙتے، تیکوں کیا ضرورت ہے انہی تخلیق تے انکار کرݨ؟ یعنی کہ اگر توں چاہنے کہ تیرا منہ ہر ویلے گولڈن رہوے، چھلے مچھاں، نہ ݙاڑھی نہ مچھ، اے تاں عورت دے منہ تے وال کرو، توں تاں جوان تھی۔ پہلے تاں ݙاڑھی رکھ، جے ݙاڑھی نہیں رکھیندا، جے تاں تیکوں نہیں بھاندی، یا دل مطمئن کوئی نہیں، کم از کم مچھ تاں رکھ۔ بلا شک ݙو وال، چار وال، پتہ لڳے واقعی اے ڄݨا مرد ہے، عورت نہیں۔ تہاݙے میݙے پاک پیارے نبی سئیں فرمائے، بھل کے وی اگر مرد جتی عورت دی پاوے تاں لعنت ہے۔ اللہ اکبر۔ مطلب ہے کہ ہے مرد جتی پیرے پاوے اس عورت دی، لعنت ہے۔ ہے عورت جتی پیرے پاوے مرد دی تاں لعنت ہے۔ رب کوں جیڑھے حال جیڑھے کیوں تھرا دے کیوں کہہ دے۔ اتنا تک حضور دا فرمان ہے، حضور ناراض تھئے کہ جݙݨ تیکوں رب نے مرد بݨایا تو مرد رہوݨے خوش تھی۔ جیڑھی عورت ہے، وہ چیز عورت رہوݨے خوش تھی۔ مرد تھی کے جتی عورت دی پاوے تاں لعنت، عورت تھی کے مرد دی جتی پاوے تاں اوندے تے لعنت۔ ہݨ ہووے دھی مسلمان دی پاوے پینٹ شرٹ، مطلب ہے ہک بھا والا قہر خدا۔ باقی کیا بچسی؟ مطلب ہے کہ مسلمان دی غیرت اور حمیت تے عزت۔ مطلب ہے، اور پتہ نہیں کینجھے مسلمان ہن پئے، آپ ہی نال، گھر والی نال، نوجوان بیٹیاں ہی نال، نہ سر تے بوچھݨ، نہ دوپٹہ، نہ برقع، اور پراݨے سادے لباس بھی کونی، نہ کھلا لباس، گھٹیا ہویا لباس، کوئی پینٹ شرٹ۔ پتہ نہیں کیسے اساں مسلمان ہیں اور کیسے یہ وزٹ پہ گئے ہوئے ہیں۔ یہ سیر و تفریح تھی نہیں۔ یہ کیڑھی سیر و تفریح ہے کہ جیڑھی دین کوں کنڈ کر کے سیر کری ہے؟ وہ کوئی سیر نہیں۔ فقط کیا ہے؟ مرد ہوئی غیرت، وہ تو تڑکے ݙیوݨ والے کائے نہیں۔ ایجھا بندہ نہیں جیندی جھڑک جہان کباوے۔ اوݙوں تڑکے ݙیوݨ والے کوئی نہیں، ایݙوں ساݙے اپݨے وچ دین اسلام معمولی تے برائے نہ بچ ڳئے۔ تاں واسطے مطلب اے ہے کہ مہر چٹ اے، نثار چٹ اے، لوٹے سودھی جھلار چٹ اے۔ مہر چٹ اے، نثار چٹ اے، لوٹے سودھی جھلار چٹ اے۔ حال سارا عجیب بݨ چکے۔ اور حدیث پاک آخری عرض کر کے اجازت چاہنا، تساں میں جے بیکار واسطے دعا منگسو، میں جناب واسطے دعا، اللہ سئیں پورا پورا دین نصیب فرماوے۔ نبی سئیں فرمائے، لا ایمان لمن لا غیرت لہ، جیندی غیرت مک ڳئی، اوندا ایمان کیا بچݨا تھیا؟ جیندے وچ غیرت کائنی، اوندے کلمے دا کیا اعتبار، نماز دا کیا اعتبار، روزے دا کیا اعتبار، قرآن دی تلاوت دا کیا فائدہ اونکوں، جیندے اندر غیرت مر چکی ہے، غیرت اوندی ختم تھی چکی ہے۔ غیرت ہی سب کچھ ہے۔ جے غیرت نہیں تاں کچھ کوئی نہیں۔ ہاں، ہک ڳالھ میں ٻئی کرݨا چاہنا، غیرت ہووݨی چاہیے، عزت دی رکھوالی بھی ہوݨی چاہیے۔ کچھ لوگ پتہ کیا کریسن، دھی بھیݨ واسطے کیمرے پورے فٹ رکھیسن، رکھݨے بھی چاہیے، لیکن پتر کوں کݙاہیں نہ پچھسی کیݙے ڳیا وے تے کتھوں آندا پئے۔ ہمشیرہ دے اتے بریاں نگاہاں رکھیسی، کݙاہیں نہ پچھسی بھرا کولوں جو کتھ ڳیا ہاویں، کیڑھا میلہ پھر کے آئیں، کیڑھی وستی دا ہا کے آئیں، کیڑھا برائی دا اݙا ݙیکھ کے آئیں، بھرا کولوں نہ پچھسی۔ بھیݨ تے دھی واسطے ہر ویلے کیمرے فٹ، لیکن بھرا واسطے تے پتر واسطے وی کیمرے فٹ رکھ۔ کیوں کہ جیکوں دھی دی عزت دا فکر ہے تے بھیݨ دی عزت دا فکر ہے، لیکن پتر تے بھرا دی عزت دا کوئی فکر کائنی، تاں بندہ دیوث تے بے غیرت ہے۔ اے اخبار اچ پڑھے اساں جو بھائی نے غیرت کے نام پر بہن کو گولی مار دی۔ کوئی ہک صفحہ اینجھا ݙکھا جتھاں اے ہووے جو بھرا نے غیرت دے کولوں بھرا دے سینے گولی چلی۔ اے نہیں سمجھ میری ڳالھ۔ اے آہدن کہ ابے نے دھی کوں غیرت دی وجہ کولوں کوہ چھوڑے۔ چا مطلب ڳچی گھٹ کے مار گھتس۔ کوئی ہک صفحہ اے وی ݙکھا نا کہ ابے کوں غیرت دینی ہئی جو سدھے پتر کوں کہاڑی نال مار گھتس۔ پتر واسطے جناب دی اور میری غیرت کتھاں ڳئی؟ دھی واسطے تاں ہر ویلے کیمرے فٹ ہووݨے وی چاہیدے، لیکن پترے دی عزت وی اوویں سنبھالو جیویں دھی دی سنبھالے۔ ول پکی غیرت ہے اسلام واسطے۔ دھی دی عزت دی کوئی ڳالھ سݨواوے تے حضرت کوں ٻولݨے پوندن خون دیاں الٹیاں، تے پتر دے ست طعنے ہمسائے ݙیندن، ارے کیا کرو جوان جو ہے۔ معلوم تھیا کہ توں چاہندیں ٻئے دی عزت دا شکار تھیوے، ولا تیری بچسی۔ جیں ویلے میں انہاں آکھاں جی میݙا پتر ہے، میݙا بھرا ہے جی، کیا کروں سئیں جوان جو تھئے۔ ایویں تھیندا رہندے، چھوہر جو ایویں کریندے رہندے۔ آخر انہیں جیڑھی عزت تک کے پروں تاں چھوہر ہوسی۔ تے جݙاں تیری عزت نال کہیں ٻئے دی نگاہ ٹکراسی، پروں خسر ہوسن تے چھوہر ہوسن۔ پر اتھے ہی غیرت دی گولی، مطلب میں نہ کھا، بے غیرت بݨ وے بس۔ مطلب ہر کہیں کوں نہیں، فقط حکم ہے کہ جے ڳالھ کیتی، باقی تہاݙی عزت کوں سلام، عظمت کوں بھی سلام۔ ڳالھیں کجھ پراݨے آوے، ساری فنی خرابی کوں مجبوری سمجھو۔ مطلب اے ہے کہ جتنی دھی بھیݨ دی عزت سنبھلیندے ہیں نا، پتر تے بھرا دی اتنی سنبھالو۔ ول غیرت اسلام واسطے۔ جے پتر کوں بندہ پچھے نا، ہتھوں پیسے ݙیوے تاں کݙیں پچھے نا خرچہ کتھ کیتے تے کتھوں تھی کے والا۔ کیونکہ دھی بھیݨ گھر کولوں ٻاہروں نہیں آندی، آوے تاں بھرا، چاچا، ماما سارے ݙیہدے، لیکن پتر بھرا ودے سارے جہان دے میلے، تھیٹراں، سینما، بے حیائی بدکاری دے اݙے پھر کے والا وے، 2 وڄے آندا پئے، 3 وڄے، کݙیں ابے کوں جرات نہیں تھی پچھاں جو کتھ ڳیا ہاں۔ تیݙے گھر وچ دھرنے ݙیوݨ دا کوئی فائدہ ہے جے اتنی بزدل ہے توں؟ ولا کم از کم بسترا چا جنگلے ونڄ ٹک، اتھاں رہوݨ دا کیا فائدہ جے توں دین واسطے وی اپݨے پتراں دے اتے رعب نہ پا سڳدا؟ بس تیرے جیوݨ دا، گھر وچ ٻاہوݨ دا کیا فائدہ ہے؟ عزت سنبھالو اپݨی، پتراں دی، دھیاں دی۔ حضور فرمائے، عفوا انفسکم تعف نساؤکم۔ توں کہیں دی عزت دا اجاڑا نہ کر، تے نہ کہیں دی عزت دا اجاڑا تھیوݨ ݙے۔ اساݙا اعلان ہے، نہ تیری عزت اجڑسی، نہ کوئی اجاڑا کر سڳدے۔ سبحان اللہ۔ اللہ رب العزت عمل دی توفیق بخشے۔ وما علی الا البلاغ۔ محمد اعظم صاحب، ماشاءاللہ، محمد اعجاز صاحب۔